السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ون نيوز، ون نيوز سان گڏ آئون آهيان باغي ساگر پنهوار. لاڙڪاڻي ريجن هندو پنچائت ڪراچي جو هنگامي اجلاس ٿي گذريو. اجلاس ۾ chief executive Murli Gul, patron in chief Namdev Ram Rakhiani, Mukhi Mahesh Kumar Dodwani, نائب صدر Kishore Kumar Makhija, general secretary doctor Lakhmi Chand Hari Ramani, joint secretary Sunil Thakuria, خزانچي نريش ڪمار گرناڻي ۽ ايگزيڪٽو ڪاميٽي جي ميمبرن شرڪت ڪئي. اجلاس ۾ لاڙڪاڻي ۽ نئون جي مختلف واقعن ۾ قتل ۽ زخمي ٿيل هندو نوجوانن واپارين جي قاتلن جي گرفتاري لاء قرارداد منظور ڪئي وئي. قرارداد ۾ وزيراعليٰ سنڌ، گهرو وزير سنڌ، آء جي سنڌ کان مطالبو ڪيو ويو ته نئون ديرو ۾ قتل ٿي ويل سنتوش ڪمار ۽ لاڙڪاڻي ۾ ٽارگيٽ ڪلنگ ۾ ڦر دوران گوليون هڻي زخمي ڪيل هندو واپاري سنجي ڪمار ۽ رونق ڪمار جي قاتلن کي گرفتار ڪري سخت کان سخت سزا ڏني وڃي. هوڏانهن پاڪستان هندو سوشل ورڪر جي اڳواڻ باغي ساگر پنهوار پنهنجي هڪ بيان ۾ چيو آهي ته لاڙڪاڻو شهر هن وقت بدامني جي ور چڙهيل آهي، جنهن کي روڪڻ لاء پوليس انتظاميا بلڪل ناڪام ٿي چڪي آهي. باغي ساگر پنهوار وڌيڪ چيو ته هندن سان آئي ڏينهن ٿيندڙ واقعن ۾ اضافو ٿيندو پيو وڃي پر سنڌ سرڪار ۽ پوليس انتظاميا خاموش تماشائي بڻيل آهي. هن وڌيڪ چيو ته جيڪڏهن هندن سان ان ريت جون ڪارروايون رهيون ته پوء سنڌ ۾ هڪ به هندو نه رهندو. باغي ساگر پنهوار سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه، گورنر سنڌ ڪامران ٽيسوري، هوم منسٽر ۽ آء جي سنڌ کان مطالبو ڪيو آهي ته لاڙڪاڻي واقعي ۾ ملوث ٽارگيٽ ڪلرن کي فورن گرفتار ڪري قانون جي ڪٽهڙي ۾ آڻي قانوني سزا ڏني وڃي ۽ هندن کي تحفظ ۽ انصاف فراهم ڪيو وڃي. ڏسندا رهو ون نيوز.